سورة الكافرون. اعوذ باللہ من الشیطان الرجیم. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. بسم اللہ الرحمن الرحیم. قل یا یا کے پر کیا آ رہی ہے؟ تشدید. دھیان سے پڑھیں. یا ایوہل. کافرون. قل یا ایوہل کافرون. قل. قاف کو موٹا کریں اور اس کی پیش کو صحیح سے ادا کریں. پھر سے ایو. اس کو مارک کر لیں اور شد کو نہیں مس کرنا. سب کو معلوم ہے نا شد والا حرف کس طرح سے ادا کرنا؟ پہلے ساکن اور پھر حرکت کے ساتھ. ایو ایو ایو. جی پڑھیں. قل. پیش کو صحیح سے ادا کریں. زبانی. شد نہیں صحیح. پھر سے لا اعبد. اعبد اعبد. با پہ کیا ہے؟ لا اعبد. ما تعبدون. ما تعبدون. لا اعبد ما تعبدون. اعبدو نہیں ہے، اعبدو. پیش کو صحیح سے ادا کریں. پھر سے پڑھیں. زبانی. شروع سے.
زبانی. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم ولا أنتم عابدون ولا ان یہ جو حمزہ ہے اس کو واضح کریں. ولا أنتم عابدون ما أعبد پھر سے. زبانی. شروع سے دیکھ کر ایک ایک حرف کو واضح کریں. ولا أنا اونچی آواز سے. ولا أنا عابد ما ولا أنا عابد ما عبدتم عبدتم ولا أنا عابد ما عبدتم ولا أنا عابد ما عبدتم جی انا کو انا نہیں پڑھنا، اس کو مارک کر لیں. پڑھیں ہم شروع سے. ولا
زبانی. ولا أنا عابد ما عبدتم ولا أنا عابد ما عبدتم. شروع سے. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم. قل يا أيها الكافرون زبانی. لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم. ولا أنتم عابدون ما أعبد ولا أنتم عابدون ما أعبد اعبد نہیں ہے، اعبد. ولا أنتم عابدون ما أعبد ولا أنتم عابدون ما أعبد. لكم دينكم لكم دينكم دينكم دينكم. اس نون کی پیش کو بھی مار کر لیں. لكم دينكم ولي دين. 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 ولا انتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. اونچی آواز سے. ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. پڑھیں. ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. زبانی. ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. سبحانك اللهم بحمدك نشهد أن لا إله إلا أنت نستغفرك ونتوب إليك. السلام عليكم ورحمة الله وبركاته.